خوش ہو، طبیعت، صحت، نیت وی ٹھیک ہوسی، امید کرینداں۔ تے ݙیسو حال۔ کافی ݙینہہ تھی ڳئے ہن، اساں بالکل لائیو کینسے، تے اڄ اساں آکھیسے کیوں نہ اڄ اپݨی یوٹیوب فیملی نال، دوستیں نال گپ شپ لا گھنوں۔ ایویں ہک ہک کر تے آ ونڄو ول۔ ٻٹ گپ لاؤں۔ سارے آ ونڄو۔ سارے آ ونڄو۔ آسن، آسن، دوست آ ویسن۔ لائیو اصل آندا کائنی نا۔ اے وجہ ہے دوست احباب فی الحال گم ہن۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ یار لائیو کوں لائک کر ݙیسو، لائیو کوں لائک کر ݙیسو۔ چوکھے بندے آ ڳئے۔ چوکھے بندے آ ڳئے۔ ݙو بندے آئے ٻیٹھے نا، آ ویسن، ٻئے وی آ ویسن۔ ہاں۔ اے کیجھا فلٹر ہے؟ السلام علیکم سنگت۔ ہر کوئی میچ ݙیہدا پیا ہے۔ میچ ݙیہدا پئے؟ میچ پاکستان دا تھوڑی ہے۔ میچ تاں ہے انڈیا دا۔ ݙیہدے پئے۔ چلو یار، ݙیکھن یار۔ کیا حال ہے آپ کا بھائی جان؟ لوفر منڈا آفیشل، الحمدللہ بالکل ٹھیک بھائی جان، تساں ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ ملک مٹھا جکھڑ صاحب سلامت رہو۔ کامی بھائی آہدے پئن، حیاتی بھائی، کمال محبتاں بھیا، ٻہوں شکریہ نوازش، تہاݙی زندگی دی خیر ہووے۔ لائیو کوں لائک لازم کر ݙیسو، ایندے نال ہک حوصلہ افزائی تھی ویندی، باقی ٻیا کوئی فائدہ کائنی ملدا، ٹھیک ہے نا؟ لائیو کوں لائک کر ݙیسو، لائک۔ ٹھیک ہے نا؟ کافی ݙینہہ تھی ڳئے اساں لائیو بالکل کائنا آئے ہاسے اپݨے یوٹیوب تے۔ ویسے ٹک ٹاک تے اندر ہے ویندے ہیں کݙیں کݙیں۔ تے اڄ اساں آکھیسے یوٹیوب چینل تے وی آ ونڄوں، دوستیں نال گپ شپ لا گھنوں۔ کوئی اگر انہیں سوال ہوون دوست احبابیں دے، تاں ول انہیں جواب وی اساں ݙے گھنوں۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اگر کوئی سوال ہووے تاں ضرور پچھ سڳدو میݙے کنے، تابعدار ہیسے بھراویں دے۔ ساݙے کنے جتنی علم ہوسی اساں ضرور انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں، شیئر۔ عصمت خان لکھدے پئن ہائے، ہائے ٹو ہو ڳیا۔ عصمت بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ خیریت نال ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں ہمیشہ خوش رکھے، آباد رکھے، نہال رکھے، خوشحال رکھے۔ آمین۔ ویلکم ہو ڳیا عصمت بھائی، کامی بھائی، لوفر منڈا آفیشل۔ ویلکم ہو ڳیا۔ لوفر منڈا آفیشل آہدا پئے۔ اور سݨاؤ؟ ٹھیک بھائی جان، الحمدللہ۔ فل چس اچ ہے، انجوائے کریندے پئے ہیں، الحمدللہ۔ اڄ کوئی شوٹنگ موٹنگ کیتا ہاسے، ول اوندی اپݨا ایڈیٹنگ نہیں سے کر سڳے۔ ایڈیٹنگ نوں تھوڑا بہت ٹائم لڳسے، ایں وجہ کنے ول سویرے انشاءاللہ نیو ڈرامہ اساں اپلوڈ کریسوں، جیڑھا کہ اساں کوٹ چھٹہ مین روڈ دے اُتے بݨائے سے، حالانکہ پولیس وی کھڑی ہئی، ٹھیک ہے نا، پولیس دے سامݨے شوٹ کیتے سے۔ تساں سوچو کتنی محنت لڳی ہوسی، ٹھیک ہے نا۔ کل کوں انشاءاللہ ݙکھائے تساں ساݙا خاکہ شارٹ بݨائے سے، لیکن انشاءاللہ ٻہوں پسند ہوسی تہاکوں۔ محنت کیتے سے، مارکیٹ دے وچ مین روڈ دے اُتے ساݙا رول ہن ادا کیتے سے۔ ہیکوں تے محنت آہدن۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ لائیو کوں لائک کر ݙیسو، لائک دوستو۔ عصمت خان بھائی جان، لائک کر ݙیسو، ایݙو لائک the button کھڑا ہوسی، ٹھیک ہے نا؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ چار بندے ݙیہدے ٻیٹھن۔ کمنٹ کریسو، کمنٹ، جیڑھے جیڑھے دوست آئے ٻیٹھن میری لائیو تے، تاں ول کمنٹ لازم کریسو۔ تہاݙی زندگی دی خیر ہووے، خوشحال رہو۔ پنج بندے آ ڳئن، سئیں محبتاں یکے دوست دا۔ دل دے گہرائیں کنے خوش آمدید اور موسٹ welcome. وسیب لائف، ادا اساں ناراض ہیں۔ نہ کر یار، پہلے سلام ولیندے، توں ناراض تھیا ودیں۔ وسیب لائف، میرے پیارے بھائی جان، معین علی ماچھی صاحب، انشاءاللہ جو کہ آوݨ والے وقت اچ چیئرمین روہتک محمید بݨسن، انشاءاللہ۔ اللہ پاک، معین بھائی، اللہ پاک تہاکوں کامیاب کرے، آمین۔ معین بھائی پی ٹی I دے کارکن ہن اور پی ٹی I دی طرفوں انشاءاللہ چیئرمین دا، کیا ہوندے، الیکشن لڑسن انشاءاللہ۔ تے اللہ پاک انہیں کوں کامیاب کرے، اللہ پاک انہیں کوں چیئرمین دی بجائے ایم این اے بݨاوے سارے دنیا۔ باقی ناراضگی، ناراض کیوں تھیا ودیں اللہ دا بندہ؟ تیݙے ہیں تابعدار۔ توں جیڑھا ملسیں نا والا یکے ناراضگیاں ختم کریسوں۔ وسیب لائف آہدے، معین علی ماچھی آہدے، اساں ہیں واسطے سلام وی نہیں ولایا۔ نہ کر یار، نہ کر۔ ناراض جو تھیا ودیں، ہیں وجہ کنے سلام نہیں وے کیتا۔ چلو، توں ملیں۔ زبردستی تک میں یکی ناراضگی ختم کریساں تیݙی۔ توں نہ معاف کر۔ یار، میݙا نیٹ سلو ہے۔ کیوں سلو ہے معین؟ نیٹ کیوں سلو ہے؟ توں سستا پیکج لوائی ودا ہوسیں۔ تو حکم کر معین علی ماچھی، وسیب لائف، تیرا پیکج کر چھوڑوں اساں۔ تیرے سے تابعدار۔ عصمت خان آہدا پئے، میں ٹھیک ہوں، آپ سناؤ۔ ٹھیک بھائی جان، عصمت بھائی، اللہ پاک دا کرم ہے، بالکل ٹھیک ہے، فٹ ہے، دوئی ہن۔ یار، لائیو کوں لائک کر ݙیسو، لائیو کوں لائک کر ݙیسو، محبتاں تہاݙیاں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ 15-20 منٹ خاطر لائیو آئے سے، ولا اوندے بعد ٹک ٹاک تے لائیو آسوں۔ گھنٹہ کھن ول ٹک ٹاک کوں ݙیوݨا پوسی۔ پچھے ول سم ویسوں، سکون کریسوں۔ مجاہد بھائی، مجاہد بھائی آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام مجاہد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ میکوں ݙسیندے پئے ہاوے جی جو تہاݙا نیٹ ورک ٻہوں سلو ہے۔ کوئی مسئلہ کائنی، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ لائیو کوں لائک کر ݙیسو، لائیو کوں لائک۔ او اتوں جیڑھے لائک والے بٹن کھڑن، اے ایویں لائک کر چھوڑیسو۔ گڈ ہو ڳیا، گڈ ہو ڳیا۔ واہ واہ، محبتاں، کمال محبتاں۔ لائیو کوں لائک کر چھوڑے وے۔ وسیب لائف آہدا پئے، توں رابطہ نیویں کریندا، اساں رابطہ کروں تے توں آہدیں مصروف ہاں۔ نہ نہ، اصل ڳالھ ہے معین بھائی، تساں جیلے رابطہ کیتے وے نا، ایمرجنسی کیتے وے، اور اوں ویلے میں دوستیں وچ مصروف ہم نا، ایں وجہ کنے میں جیڑھی شے حقیقت ہے میں تہاکوں ݙسے بھئی میں فی الحال مصروف ہاں، ٹھیک ہے نا؟ باقی میں تابعدار ہاں، انشاءاللہ کل کوں میں خود رابطہ کریساں اڳوں تے انشاءاللہ۔ ناراض نہیں تھیوݨا بالکل۔ ادا 1800 دا پیکج رات لئے جائز سے۔ نہ کر یار، ولا ہی نیٹ ورک تیرے پاسے پچھے سلو ہوسی جائز دا۔ 1800 the package لئی۔ میں لائیو چلائی ٻیٹھاں زونگ نیٹ ورک تے، لیکن میں جیلے ٹک ٹاک تے لائیو ٻہنداں، نیٹ ورک ٻہوں سلو تھی ویندے میرا۔ جی ہاں۔ عصمت خان آہدا پئے، احمد کی ہے؟ احمد کیا مطلب لکھے پئے عصمت خان؟ کون ہے؟ احمد کی ہے؟ کیا لکھے ہوئے؟ عصمت بھائی کیا لکھے ہوئے؟ ٻیا دوستو، ٹھیک ہو؟ خیریت نال ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بفر کوں دے نال ولا رکھ تے سوچ لا بفر دا۔ ہاں، چا ویسی۔ چا رکھ، چا رکھ۔ میلاد تے اللہ اللہ کر، میں تیکوں میلاد والا لڳدا یارا۔ اللہ اللہ کر، میں تیکوں میلاد والا لڳدا یارا۔ اللہ دا بندہ ہے، سپیشل میں رکھی، توں آ ڳئی میلاد۔ ݙیکھ سہی یارا۔ باقی میرے بفر دی بے عزتی کر سٹے سی۔ السلام علیکم۔ کیا حال، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ لائک the 100 روپیہ ہے۔ ادا، لائک the 100 روپیہ۔ چلو توں 100 روپیہ گھن ونڄ یار، توں حکم کر۔ آصف لائف، تیݙے سے تابعدار، تیݙی زندگی دی خیر ہووے۔ ایک شعر تو سناؤ۔ شعر سݨاواں؟ پسند آوسی؟ سݨیندا ہاں، لیکن نچ ہی وچ آندی نہیں پئی، نچ۔ اچھا سئیں، شعر سݨیندا پیاں۔ اڳے نزلہ تھیا ودے یا ولا تساں شعر سݨدو یار۔ کیا یار؟ دعا کرو میری طبیعت سیٹ تھی ونڄے۔ اچھا سݨ یار، لوفر منڈا آفیشل دی فرمائش تے سئیں۔ میں ونڄݨے ہݨ نہ روک میکوں، توڑے وقت اویلے ونڄݨے۔ میں ونڄݨے ہݨ نہ روک میکوں، توڑے وقت اویلے ونڄݨے۔ میݙا وعدہ قول نہ کوڑ تھیوے، اوندے ناں دی ویلے ونڄݨے۔ میݙا وعدہ قول نہ کوڑ تھیوے، اوندے ناں دی ویلے ونڄݨے۔ اچھا سئیں۔ وسیم لائف آہدے پئے، نہ وے لحظے دے بعد توں ماݨے ودا ہاویں۔ نہ کر یار، میں ماݨے ودا ہم، او تے کم از کم 3-4 گھنٹے تھی ڳئے ہوسن، نہیں نا؟ 4 گھنٹے کنے زیادہ ہے اللہ۔ 2-3 بجے۔ ہاں، 2-3 بجے ہاسے ملے۔ اچھا سئیں، ݙوہڑا سݨیندا پیاں جو کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ لوفر منڈا آفیشل، تیری فرمائش تے توجہ سارے دوست کریسو۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ ٻیا اہڑ دا چٹکا سر تے ہس، جھل ظلم دے ماراں ول ویندے۔ جݙاں کاوڑ نال الیندا ہئیں، جݙاں کاوڑ نال الیندا ہئیں، رو نیر ہزاراں ول ویندے۔ ہک صابر ہے گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے۔ اساں پیندے پیار دی مے ہیسے، ساکوں جڳ سنسار نشئی آہدے۔ اساں پیندے پیار دی مے ہیسے، ساکوں جڳ سنسار نشئی آہدے۔ ساکوں پار اروار دے لوک سبھے، ساکوں پار اروار نشئی آہدے۔ اساں پیندوں مے جنہاں اکھیاں چوں، ساکوں خود مے خوار نشئی آہدے۔ جڳ آکھے وارث جو آکھے، افسوس اے یار نشئی آہدے۔ میرے پیارے بھائی جان، قابل احترام مولانا آکھی وے نشئی۔ پروفیشنل سنگر عثمان افضل رانا صاحب آہدے پئن، ماشاءاللہ، ماشاءاللہ، جلدی۔ سئیں محبتاں، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائیا جان، کیا حال ہے عثمان افضل بھائی؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ کمال محبتاں، ساݙی لائیو تے تشریف گھن آوے، بے حد محبتاں، دل دے گہرے گھنے، موسٹ welcome. Ahmad کہاں ہے؟ کون احمد بھائی جان؟ عصمت خان، کیڑھے احمد دا پچھدا پئی؟ معین کنے پچھدا پئی؟ مجاہد بھائی آہدے، ہا ہا، نچ، نچ یار ختم تھی ڳئی، آندی وی نہیں۔ معین مچھی آہدا پئے، نہ کر، ہاں، نہ کوڑ مار وے۔ 2 وڄے رابطہ کیتے۔ کݙاں؟ توں اڄ تے رابطہ کینویں کیتا بھائی جان؟ کل رابطہ کیتا میں بھائی جان، 2 وڄے جیلے رابطہ کیتا میں نا، او کل ہئی، میں اوں ویلے روٹی کھاندا ٻیٹھا ہم دوستیں دے نال، ٹھیک ہے نا؟ اڄ رابطہ کینویں کیتا تساں؟ اڄ میں کوٹ چھٹے ڳیا ہم، سویرے نال شوٹنگ کرݨی ہئی۔ کوٹ چھٹا بازار دے وچ شوٹنگ کیتے سے، احمد پلازہ جیڑھا ہے نا، موبائل والی مارکیٹ، اتھے شوٹنگ کیتے سے۔ اور مین روڈ دے اُتے اساں الحمدللہ شوٹنگ کیتے سے، پولیس والے دے سامݨے بالکل۔ اساں کوئی گھٹ امیر سے، ساݙے کنے کانفیڈنس کائنی تے ݙسو۔ اساں کوئی پولیس والے کنے ݙردے ہیں تے ݙسو، عزت ہے بالکل۔ اچھا، عثمان افضل رانا آہدا پئے، اللہ پاک کا کرم ہے بھیا، بھیا جان، آپ خیریت سے ہیں؟ جی جی، الحمدللہ، بالکل ٹھیک۔ عثمان افضل بھائی، تساں ساݙے فخر ہو، پروفیشنل سنگر ہو اور ساݙی خوش نصیبی ہے تہاݙے نال ساݙا دوستانہ تعلق ہے، ساݙے بھرا ہو۔ اللہ پاک تہاکوں بے شمار خوشیاں عطا فرماوے، بے شمار کامیابیاں ݙیوے، آمین۔ محبت ہن بھیا۔ ݙیو حال عثمان افضل بھائی، کݙاں آندے پیو ساݙو ول؟ اڄ کل میں ایزی ہاں بالکل، جݙاں وی تشریف گھن آؤ، موسٹ welcome. اچھا سئیں، وسیب لائف آہدا پئے، میں کل دا آکھے، ہݨ اساں آپ رابطہ کریسوں۔ وسیب لائف۔ معین علی ماچھی صاحب، اساں آپ خود رابطہ کریسوں۔ کل میں مصروف ہم۔ جیندی وجہ ایویں بندہ یار چنڳا نہیں لڳدا، اگر دوست کوں ٹائم نہ ݙے سڳے نا، ول تھوڑا برا لڳدے۔ توں تے ساݙا جگر ہے، توں تے سمجھ سڳدے۔ اچھا، عثمان افضل رانا صاحب آہدا پئے، آپ کی محبتیں ہیں بھیا جان، باقی I am nothing. نہ یار نہ، nothing, no. You are very, very, very professional singer. Proud of you, بھائی جان عثمان افضل صاحب۔ کݙاں تشریف گھن آسو ول اے ݙسیسو، اساں انتظار اچ ہیسے۔ شہزادی ولاگز، بھیا اساں وی لائیو جوائن کیتی ٻیٹھوں، ساݙی نذر ہک شعر ہووے۔ بھیا ضرور ضرور، موسٹ welcome, دل دے گہرائیں کنے پہلے پہلے خوش آمدید، موسٹ welcome. اچھا، ہک تہاݙی نذر شہزادی ولاگز، ولاگ DZ، ہاں، DZ، تہاݙی نذر ہک ݙوہڑا، توجہ کریسو۔ بریک لاؤ یار، بریک ہے۔ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ شہزادی ولاگ، تہاݙی نذر ہے ہک ݙوہڑا۔ باقی سارے دوست توجہ کریسو۔ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ اݨ واقف ہئیں اوندی حالت توں، اوندے پر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ جیڑھا پنجرہ گھر ہا شودے دا، اوہو گھر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ اینجھی ہجر دی بھا بھڑکئی وارث، اݨ پھر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ کمال محبتاں شہزادی ولاگز، موسٹ welcome. تہاݙے جیڑھے کمنٹ آندے پئن اصل اچ ہائیڈ ہوندن، تاں ول میں اتھوں ویو کنے ݙیہدا ٻیٹھا ہاں۔ مجاہد بھائی تہاݙا وی ہائیڈ ہا، ہݨ ولا شو کیتن۔ مجاہد بھائی ملیر، کل تیرے کول آندا پیاں۔ ملیر آ ونڄ، موسٹ welcome, لیکن تھوڑا ٻہوں حالی شوٹ کم اٹھ ڳئے ہن۔ ول ایݙو وی ایزی تھیا ہوں، اللہ خیر کرے توں آ ونڄیں۔ جلال پور پیرل کنے مجاہد بھائی ݙیہدے ٻیٹھن، جو کہ ملتان دی ہک تحصیل ہے۔ جلال پور پیرل بہاول پور دے نال ہے بالکل، ٹھیک ہے نا۔ مجاہد بھائی ملیر ݙوہڑا سݨا، ملیر ݙوہڑا سݨیندا ٻیٹھا ہاں مجاہد خان۔ عثمان افضل رانا صاحب آہدے پن، عصمت خان آہدے پن احمد موبائل والا۔ احمد موبائل والا بھائی جان، احمد پلازہ نہیں کوٹ چھٹہ دے اندر، اساں اتھاں نے شوٹنگ کیتی ہے، ٹھیک ہے نا۔ موبائل والی مارکیٹ ہے، اتھاں نے شوٹنگ کیتی ہے، ولا کوٹ چھٹہ مین روڈ دے اُتے شوٹنگ کیتے سے۔ تے انشاءاللہ کل کوں فرسٹ ٹائم انشاءاللہ میں اپݨا خاکہ اپلوڈ کر ݙیساں، ٹھیک ہے نا۔ ولا میکوں ہک مشورہ ݙیو جو اساں شارٹ سٹوریاں یا لانگ وی بݨ ویندیاں رہندن۔ اساں اردو دے وچ سٹوریاں بݨاؤں یا سرائیکی دے وچ، اے میکوں لازم ݙسیسو۔ ٹھیک ہے نا، میں سپیشل لائیو ہیں خاطر آیاں بھئی، دوستیں کنے پچھ گھنساں بھئی کیا مشورہ ݙیندن، اردو وچ سٹوریاں بݨاؤں یا سرائیکی دے وچ؟ سرائیکی تے ساݙی جان ہے۔ اساں ہیں خاطر اپݨے چینل دا ناں وی سرائیکی رونق رکھے۔ نہ، نہ، ایندے وچ کوئی مسئلہ کائنی ہوندا، ڈھیر میں ݙٹھے۔ اچھا سئیں، میرے پیارے بھائی جان رانا عثمان افضل صاحب آہدے پئن، بھیا جان ضرور آؤں گا، میں بس آپ کا ہی ویٹ کر رہا تھا، کیونکہ آپ نے کہا تھا کہ آپ ابھی بزی ہیں، آپ خود ایزی ہو کر بتائیں گے، اس لیے میں نے ویٹ کیا آپ کا۔ بھیا آ ونڄو، موسٹ welcome. کمال محبتاں ہن، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اڄ کل میں الحمدللہ ایزی ہاں، ٹھیک ہے نا؟ اللہ خیر کرے، ضرور چکر لاؤ، موسٹ welcome. Malir, اچھا، واہ واہ۔ اچھا شعر تھا، ماشاءاللہ۔ شہزادی ولاگ، بہت بہت شکریہ سسٹر، اللہ پاک تہاکوں لمبی زندگی عطا فرماوے، آمین۔ عثمان افضل رانا صاحب آہدے پئن، واؤ، کیا بات ہے بھیا، بھیا جان، آل راؤنڈر ہیں آپ، ماشاءاللہ۔ محبتاں، کمال محبتاں عثمان افضل بھائی، اے تہاݙے محبتاں ہن بھیا جان، تہاݙی صحبت ساݙے نال ہوندی ہے تاں والا۔ ہاں، اچھا، کھڑی۔ محبتاں بھیا جان، عثمان افضل رانا صاحب، تہاݙی زندگی دی خیر ہووے۔ Poetry, singing, fun, motivation, vlogging, overall just او بھی۔ محبتاں بھیا، کمال محبتاں عثمان افضل صاحب۔ بھیا، تہاݙے جیہے دوست ساݙے الحمدللہ جگر ہن، جگر دے ٹوٹے ہن تاں ول اساں الحمدللہ ہر چیز وچ کامیاب ہیسے۔ تہاݙے جیہے دوست ہن، بھراویں دیاں دعائیں ساݙے نال ہن الحمدللہ، ساکوں کوئی چیز the tension کائنی۔ نیٹ ورک ویندے پیا، کیا مسئلہ ہے پتہ ہے؟ جو ہک کال ہی آئی ہے۔ اچھا سئیں، وسیب لائف والے پئے، تیکوں وقت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ ہائے وائے، ہائے وائے، ہائے وائے وسیب لائف، تیݙی زندگی دی خیر ہووے۔ اچھا، شہزادی ولاگ آہدی پئین جو بھیا اردو میں بنایا کریں، کیونکہ زیادہ تر لوگ اردو سمجھتے ہیں۔ جی جی، بالکل، ایہا ڳالھ میں سوچی ودم بھئی اردو وچ بہتر رہ ویسی، کیونکہ میݙے اصل وچ ٹیم فی الحال اتنی کائنی، پرماننٹلی کائنی، کیونکہ کوئی مطلب مزدور ہے اور اوندے بعد کوئی تعزیہ آلا ہے، کوئی دی کیا مصروفیت ہے، کوئی دی کیا، تے ایں وجہ نے فی الحال پرماننٹ میں ہک ٹیم بݨیندا وداں، بݨ ویسی ول انشاءاللہ اردو وچ ہی بݨیسوں۔ فی الحال وی میں کوشش کریساں انشاءاللہ اڳوں تے، کل دے علاوہ اڳوں تے جیڑھی سٹوری ہوسی میݙی انشاءاللہ اردو وچ ہوسی۔ کل کوں، کیونکہ اڄ جیڑھی شوٹنگ کراں او کل کوں اپلوڈ کر ݙیساں۔ او سرائیکی وچ ہے۔ بعد انشاءاللہ اردو وچ ہوسی۔ اچھا سئیں، مجاہد بھائی محبتاں، کمال محبتاں۔ لوفر منڈا آفیشل آہدے پئن، آج کل کیوں مصروف ہو، رابطہ نہیں ہے۔ نہ نہ بھائی جان، مصروف کائنی سے، تابعدار ہیسے، اڄ کل ایزی سے۔ تساں مصروف ہیوے۔ تساں وݙے جوان ہو، اساں تے ناچیز جیہے بندے ہیں، ساݙی کوئی اوقات ہی کائنی۔ اساں ہیسے بھراویں تابعدار، تہاݙی زندگی دی خیر ہووے۔ لوفر منڈا آفیشل صاحب ہک عام جیہا انسان ہے، عام جیہا، عام جیہا۔ یعنی قطرے ہک اوقات کائنی۔ اچھا سئیں، وسیب لائف آہدے پئن، اساں ہیں پئے، توں تاں ساکوں یاد وی نیویں کریندے۔ نہ یار، تابعدار ہیسے معین بھائی، ولا تساں دے ہیوے پئے، بالکل۔ تساں مڑی مطلب بے نظیر والے پیسے کڈھیندے وے، تساں ول اݙے مصروف جو ہوندو۔ تساں اگر ایزی ہیوے تے ول میرے خاطر خوشی والی ڳالھ ہے یار۔ تساں میری ٹیم دا حصہ بݨو۔ ولا حصہ ہا وی پہلے، ہݨ وی ہیوے پئے، لیکن میکوں ایں چیز دا علم ہا پیا جو تساں بے نظیر والے پیسے کڈھدو نا، تریمتیں دے ول مصروفیات ہوسی نا، ایں وجہ کنے میں تہاکوں نہیں آکھیا۔ باقی اگر ایزی ہے تاں لکھو کمنٹ اچ ایزی ہے۔ میں انشاءاللہ کل کوں شوٹنگ کریندے پئے ہیں۔ اچھا، اوندے بعد عثمان افضل رانا صاحب آہدے پئن، تہاݙی زندگی دی خیر ہووے بھیا جان، تہاݙی وی فل خیر ہووے بھیا جان۔ عثمان افضل بھائی، ہک چیز سوچو، تہاݙی جگہ ساݙے دل اچ ہے۔ یار میرے سگنل ٻہوں سلو ہن۔ عثمان افضل بھائی، تہاݙی جگہ ساݙے دل اچ ہے، مقام ہے تہاݙا۔ عصمت خان آہدا پئے، پاکستان کیسا ہے؟ پاکستان بالکل ٹھیک بھائی جان، الحمدللہ، ہر کوئی اپݨی جاہ دڑکدا پئے، ٹینشن کائنی، ٹھیک ہے نا؟ ہک چیز ہے اتھاں، یعنی منافقت ڈھیر ہے یار، منافقت ڈھیر ہے، ٹھیک ہے نا؟ لہٰذا منافقت کنے بچݨا چاہیدا ہے۔ اپݨا دل صاف رکھو، پچھے ٹینشن کائنی، پچھے ٻنہیں دی پرواہ ہی نہ کرو۔ دنیا دے ظالم ہیں، دنیا دے ڳالھیں کریندی رہ ویسی آخر تک ہی، ٹھیک ہے نا؟ اے او دنیا ہے، زندہ انسان دی کوئی قدر کائنی کریندی، ٹھیک ہے نا؟ اے او دنیا ہے، مر ونڄے بندہ تے ولا پچھے تعریفاں کریندی، یار فلانا ہی چنڳا ہی ہے، اتنی اچھا بندہ۔ غصہ لڳدے تھوڑا بہت، ݙکھ ہی لڳدے۔ زندہ انسان دی قدر کرن، ول ݙیکھو معاشرہ ساݙا کیویں سدھردے، کیویں ساݙا پاکستان سدھردے، ٹھیک ہے نا؟ وسیب لائف آہدے پئن حال ایزی ہے۔ اچھا، ماشاءاللہ، ایزی وے تے انشاءاللہ بھیا کل کوں شوٹنگ کریندے پئے ہیں، ٹھیک ہے نا؟ کل کوں ٹائم کڈھ ہوائے، میں رابطہ کریساں کم از کم 10، 11 بجے تک۔ ٹھیک ہے معین بھائی، میں لائیو کیمرے دے اڳوں آندا پیاں نا، کل کوں کریندے پئے ہیں شوٹنگ۔ وے آؤ سئیں، مجاہد حسین میرے پیارے بھائی جان سعودی عرب کنے ݙیہدے ٻیٹھن، آہدے پئن وے آؤ سئیں۔ مجاہد بھائی، تساں آکھیا ہوے نا لائیو کݙاں ہوسو، اوں ݙیہاڑے میرا موڈ کائنا اتنی لائیو آوݨ دا، تے اڄ اساں آ ڳئے سی۔ باقی محبتاں، موسٹ welcome ساݙی لائیو تے، یوٹیوب لائیو تے۔ وسیب لائف آہدے پئن، پاکستان ٹھیک ہے، پاکستان دے حکمران صحیح کائنی۔ ہاں یار، بالکل، بالکل، بالکل۔ پاکستان ٹھیک ہے، پاکستان دے حکمران بیکار ہن۔ ٹھیک ہے نا؟ بیکار ترین ہے۔ کجھ ہن یار، کجھ حکمران اچھے وی ہن، جیں کوں کوئی کوں ڈھک ݙیندن، کوئی کوں مطلب ہے اقتدار تے آوݨ نہیں ݙیندے۔ اے او پاکستان ہے۔ 4، 4 سال دے اشتہاری، انہیں کوں فل پروٹوکول ݙتا ویندے اتھاں کنے پاکستان وچ۔ اے او پاکستان ہے۔ لوفر منڈا آفیشل آہدا پئے، سگنل کا مسئلہ ہے کیا، لائیو اچھی نہیں چل رہی؟ جی جی، سگنل دا مسئلہ ہے بھیا، شاید سگنل سلو ہوسن، جیندی وجہ کنے لائیو صحیح نہیں چلدی پئی۔ ٹھیک ہے نا، لوفر منڈا آفیشل صاحب، سگنل دا مسئلہ ہے صحیح تھوڑا بہت۔ اچھا، مجاہد حسین آہدے پئن، اور سناؤ، ٹھیک ہو؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ مجاہد حسین احمدانی صاحب، بالکل ٹھیک بھیا، تساں ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی خیر ہووے۔ عصمت خان آہدا پئے، منافق کوں مارو۔ ادا منافق کیویں ماروں؟ منافق ݙسدا نہیں یار، لبھدا نہیں۔ اگر واضح جیلے تھی ونڄے تاں ولا پچھے ماروں۔ او تے اللہ دا بندہ میݙے اڳوں میݙا ہوسی، تیݙے اڳوں تیݙا ہوسی۔ منافق دا پتہ نہیں لڳدا یار۔ ٻہوں آخر جیلے پتہ لڳدے، اوں ویلے کجھ کر نہیں سے سڳدے۔ منافق نہ کر یار۔ اچھا، عثمان افضل رانا آہدا پئے، ہم بھی آپ کے نوکر، تابعدار، نیاز مند ہیں بھیا جان، سدا شاد و آباد رہیں۔ آمین یا رب العالمین۔ اساں تابعدار سے، ساݙے لائے کوئی حکم ہووے عثمان افضل بھائی، بس حکم کرائے حکم، تابعدار سے۔ وسیب لائف آہدے پئن، کل 12 بجے تک رابطہ کریں۔ چلو ٹھیک ہے بھیا، انشاءاللہ 12 بجے میں رابطہ کریساں۔ تابعدار، انشاءاللہ کل کوں شوٹنگ کریندے پئے ہیں۔ مجاہد حسین آہدے پئن، وارث آپ کے ساتھ ہے کیا؟ کائنا بھیا، وارث کائنی، کیونکہ وارث ہا سی تھی نعمان نیازی صاحب نال ٻیٹھا ڳئے پل تے۔ اوندے بعد میکوں آکھیس پہنچاویں تے ول میں ٻیلی اندا، میں کہ یار ہݨ تے تھئی کھڑی شام، ولا میݙے کنے چھوٹی سواری کائنی، 125 ہے۔ تے ایں وجہ کنے ول میں مطلب ہے، او آکھیس چلو ٹھیک ہے، میں ٻیلی ڄلدا پیاں ہالی۔ چلو۔ چلو میں کہیا ٹھیک ہے۔ اچھا، وسیب لائف آہدا پئے، ظالم لوگ ہن، غریب کوں روٹی نہیں کھاوݨ ݙیندے۔ جی جی، حکمران ظالم ہن۔ غریب تے غربت دی وجہ نے مر ڳئے، کتنی مر ڳئے لوگ۔ مطلب اپݨے اولاد دا گلا گھٹ تے آپ ہی خودکشی کر ڳئے۔ اے او معاشرہ تھی ڳئے۔ سوشل میڈیا دور ہے، ہر چیز ݙیہدے ٻیٹھو، اساں وی تساں وی ݙیہدے ٻیٹھے ہوسو۔ اٹھو میری قوم کے خوابوں کو جگا دو، ہر ظالم و جبار کی طاقت کو مٹا دو۔ جی ہاں، بے شک، بے شک، معین بھائی۔ لیکن اے قوم نہیں جاڳݨ والی، میکوں تاں ایویں لڳدے۔ کیونکہ ݙیکھو ہݨ فلسطین تے کتنی ظلم تھیندا پئے، کتنی حد کنے زیادہ۔ پاکستان دا کوئی موقف نہیں ہے اتنی خاص۔ بس مذمت کریندے ٻیٹھن سئیں۔ اوئے اللہ دے بندے، مذمت کرݨ دا کوئی فائدہ کائنی۔ تساں فوج بھیجو، پولیس بھیجو، پولیس نہ بھیجن، فوج بھیجن، ٹھیک ہے نا؟ یا چلو فوج ہی نہیں بھیجیندے یار، فلسطین ہتھیار تے بھیجن۔ انہیں کوں ہتھیاریں دی، اسلحہ دی تے مطلب سہولت ݙتی ونڄے۔ اسلحہ نہیں ݙیندے، چلو یار انہیں کوں کھاوݨ پیوݨ دی روٹی وغیرہ خوراک تے ݙتی ونڄے یار۔ لیکن پاکستان ایں پاسوں بالکل پچھے۔ بس اساں الحمدللہ مذمت کریندے ہیں، فلسطین تے جیڑھا ظلم تھیندا پئے اساں مذمت کریندے ہیں۔ اے چیز پاکستان آکھݨ خاطر شیر ہے، شیر۔ جو کہ ݙکھ لڳدے یار۔ عام عوام ونڄݨ چاہندی ہے، لیکن عام عوام کوں سہولت ہی ݙیون تاں، عام عوام کوں ٹریننگ ہی ݙیون تاں، عام عوام کوں اسلحہ ہی ݙیون تاں، عام عوام کوں بارڈر وی کراس کرݨ ݙیون تاں۔ عصمت خان آہدے پئن، اوکے بھیا، سلامت رہو، خوش رہو۔ یار لائیو کوں لائک کر ݙیسو، لائیو کوں لائک۔ اے اتوں لائیو دے نال اے لائک the انوٹھے دا بٹن کھڑے، اینکوں دبا ݙیسو۔ کیڑھے کیڑھے دوست ݙیہدے ٻیٹھو لائیو تے کمنٹ لازم کریسو، کمنٹ۔ ہک تھوڑا ٻہوں نزلہ تھیا ٻیٹھے، تھوڑا ٻہوں چینج آواز آندی پئی ہوسی۔ جی ہاں۔ یار نیٹ ورک ٻہوں سلو ہے، ٻہوں سلو ہے۔ محبتاں سارے دوستاں دیاں۔ لوفر منڈا آفیشل محبتاں۔ کیا چل رہا ہے آج کل؟ کجھ نہ بھیا، انجوائے کریندے پئے مجاہد بھائی۔ بس شوٹنگ، شوٹنگ، شوٹنگ موٹنگ ہے۔ جی ہاں۔ اگر کوئی یار، چپ کیوں کیتی ٻیٹھا، کھنگ کیوں کرے مرنا ٻیٹھا، ٻئے تے مڑی ٻیٹھا۔ ہاں سنگت، کھنگ میں ٻئے بندے کوں چمباڑی ٻیٹھا۔ میکوں پہلے کھنگ ہئی، نزلہ میکوں ہے پیا ہݨ وی۔ ٻئے بندے کوں کیویں چمباڑاں، ہے پیا دلے۔ چھوڑے تے بھلا میں آکھاں ملی، ٻئے بندے کوں چمباڑے وی۔ صحیح ہے۔ اے چنڳی چلی، انہاں سالی۔ کمنٹ کریسو بھائی جان، ہݨ اجازت نہ گھنو۔ لائیو چنڳی بھلی لمبی تھی ڳئی ہے۔ کھنگ دا علاج کرو آہدے۔ بھائی جان آہدے کھنگ دا علاج کرو۔ مجاہد بھائی آہدے کھنگ دا علاج کوئی کائنی۔ اللہ خیر کرے۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اچھا یار، کوئی جوان ٹکرسن مریسن انسان۔ جوان ٹکرسن؟ ہاں، مریسن انسان۔ اللہ خیر کرے۔ یار، اللہ حافظ کریندے پئے بھائی جان۔ 40 منٹ تے چلو، اللہ حافظ کریسوں۔ 36، 37 منٹ تھیندے پئے۔ میں آیا ہم 10، 15 منٹ خاطر لائیو۔ لیکن تساں دوست احباب، پیارے دوست میݙے آ ڳئے وے لائیو تے۔ بھلا ایویں ٻٹے ٻٹے پتہ نہیں لڳا، اتنی ادھ گھنٹے کنے زیادہ چل ڳیوں، ٹپے ڳیوں، پتہ کائنی لڳا۔ مذمت بھی نہیں کر رہے جو فلسطین کے حق میں بات کرتا ہے، انہیں جیل میں ڈال دیتے ظالم حکمران ہیں۔ جی جی بالکل، ظالم حکمران ہن یار، واقعی مذمت وی نہیں کریندے، صحیح ڳالھ ہے۔ ہتھوں آہدن سئیں انسانی حقوق دا خیال رکھو، انسانی حقوق دا تحفظ کرو۔ وے اللہ دے بندے، کیا خیال رکھو؟ اتھاں کنے معصوم ٻالیں کوں ماری ویندن، بزرگیں کوں، عورتیں کوں ماری ویندن۔ انسانی حقوق دا خیال رکھو۔ علامہ مولانا فضل الرحمان صاحب دا بیان ہا۔ کیا ہݨ آکھیجے ہݨ؟ پیر چھتا تھیندا ہے، ملا کنٹرول کر ویندے۔ نال حاجی نعمان ہے۔ کہنا، کہنا بھیا، اے ٻیا ہے۔ اے کوئی ٻیا حاجی ہے۔ نال علامہ حاجی شرف الدین متھن صاحب وی ہن پئے۔ علامہ حاجی عبداللطیف متھن صاحب۔ ایݙے ݙیکھ وے، مظلوم ݙیہدا پئے۔ مجاہد مظلوم۔ دانی وارث نال ودا نہ ہوندا۔ ہاں۔ او ݙیہدا پئے، سلام کرے جی۔ وعلیکم السلام۔ میں کہیا سلام کرے جی، آہدے وعلیکم السلام۔ یار لائیو کوں لائک کر ݙیو، لائیو کوں لائک کر ݙیو لازم۔ سارے دوست ہݨ کمنٹ اچ اللہ حافظ لکھ چھوڑیسو، لائیو دا اینڈ کریندے پئے ہیں۔ جیڑھے دوست لائیو کوں ݙیہدے ٻیٹھن، کمنٹ اچ اللہ حافظ لکھسو، لائیو کوں اینڈ کریندے پئے ہیں۔ انشاءاللہ ولا نویں ویڈیو ملسوں یا ایویں کجھ ݙینہہ دے بعد، یا تے ݙو ترے ݙینہہ دے بعد انشاءاللہ لائیو آسوں ولا۔ اللہ حافظ۔ اوکے بھائی جان، لوفر منڈا آفیشل صاحب، اللہ حافظ۔ اب تک چار بندے ݙیہدے ٻیٹھن۔ اللہ حافظ لکھو یار بھائی جان، ساری سنگت تیری سلامت رہے، آمین یا رب العالمین۔ مجاہد حسین صاحب، مجاہد حسین احمدانی صاحب، سلامت رہو، خوش رہو، محبتاں بھیا۔ خدا حافظ۔ شہزادی ولاگ ڈی زیڈ، اللہ حافظ سسٹر۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ٻہوں ٻہوں شکریہ، اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ میں دل دے گہرائیں کنے تمام دوستاں دا بے حد مشکور ہاں۔ تے ہمیشہ خوش رہو۔ اللہ حافظ۔